جۇمھۇرىيەتلىك دوستلۇق ئۆيىدە جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلۇۋاتقان دوستلۇق پرېس مېدىيا ناملىق چوڭ فورۇم بولۇۋاتىدۇ. بۇ فورۇمنىڭ ئاساسىي مەقسىتى 28-ئىيۇن كۈنى نىشانلىنىدىغان ژۇرنالىستلار كۈنى، يەنى ئاممىۋى ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ كۈنىگە بېغىشلانغان چوڭ پائالىيەت. شۇنىڭ ئۈچۈن بىز جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر مەدەنىيەت مەركىزى شۇ ژۇرنالىستلىرىمىزنى، مەتبۇئات ساھەسىغا ئۆزىنىڭ تۆھپىسىنى قوشۇۋاتقان ئىنسانلىرىمىزنى مۇبارەكلەيلى دەپ، بۈگۈن مانا مۇشۇنداق چوڭ پائالىيەت ئۇيۇشتۇرۇۋاتىمىز. كەسىپداشلار، قەلىمىمىز تۈنلەۋەرسۇن، قەدىمىمىز ئۆرلەۋەرسۇن، بارچىمىزنىڭ ئورتاق ۋەتىنى، ئېلىمىز قازاقىستان گۈللەۋەرسۇن. بۈگۈنكى بىزنىڭ پائالىيىتىمىزگە بىزنىڭ ئۇيغۇر خەلقىنىڭ زىيالىي ئەھلى، ژۇرنالىستلار، شۇنداقلا ئېتنو باغ، يەنى ھەر خىل ئېتنو مەدەنىيەت مەركەزلىرىنىڭ رەئىسلىرى ياكى بولمىسا گېزىت-ژۇرناللارنى چىقىرىۋاتقان تۆھپىكارلار قاتنىشىپ ئولتۇرىدۇ. چۈنكى ژۇرنالىست بولۇش مېنىڭ بالىلىق ئارمىنىمدۇر. كېلىۋاتقان ژۇرنالىستلار كۈنى بىلەن چىن يۈرىكىمدىن مۇشۇ يەردىكى بارلىق ئاكا-ھەدىلىرىمنى چىن يۈرەكتىن تەبرىكلەيمەن. مېنىڭ ئۈچۈن بۇ ئاكا-ھەدىلەر مىللىتىمىزنىڭ، خەلقىمىزنىڭ جانكۆيەرلىرى. چۈنكى ئانا تىلىمىز، ئۇيغۇر تىلىمىزنىڭ ساقلاپ قېلىشىغا بۇ ئاكا-ھەدىلىرىم كېچە-كۈندۈز ئەمگەك قىلىپ كېلىۋاتىدۇ. سىلەرنىڭ كەسپىي مەيرىمىڭلار، ژۇرنالىستلار كۈنى مۇبارەك بولسۇن! ئاساسىي ئۇيۇشتۇرغۇچىلار قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ جۇمھۇرىيەتلىك ئېتنو مەدەنىيەت مەركىزى ھەم شۇ مەركەز يېنىدىكى بىزنىڭ جۇمھۇرىيەتلىك شەبنەم ئۇيغۇرنىڭ كرېئاتىپ خانىم-قىزلار تەشكىلاتى ھەم مىراس ئانىلار جەمئىيىتى. Я хочу пожелать нам всем мира и согласия, благополучия, процветания Казахстана, нашему полиэтничному обществу. ژۇرنالىستلار كۈنى بىلەن قۇتلۇقلايمەن. شۇ مەيرىمىڭلار، ژۇرنالىستلار مۇبارەك بولسۇن. ئەتە كۈنگە ھەممىڭلارغا بەخت-سائادەت تىلەيمەن. مەيرىمىڭلار مۇبارەك بولسۇن، ژۇرنالىستلار ھەممىڭلارنىڭ. ھەر قاچان بىزنىڭكى خەلقىمىز ئامان بولۇپ، ھەر قاچان مەتبۇئاتىمىز ئالغا باسىۋەرسۇن، كۆكلەۋەرسۇن، ياشلىرىمىز ئالغا باسسۇن.